اچ. ڏاڍو مزو آيو. هي نئون بنگلو مان ٺارايو آهي. ڇا ٺارايو آهي؟ توهان نئون بنگلو ٺارايو. نئون بنگلو ٺارايو آهي. سو مان سوچيو ته آيو آهيان تون ته توکي ماني به کارايان. ڇا کارايان؟ ماني به کارايان. ماني به کارايان. ويهه ويهه. مهرباني. ڇا چيم؟ ويهه. ويهه ويهه آرام سان. ماني کائبي آ ڊائننگ ٽيبل تي. ڇا تي کائبي آ؟ ماني کائبي آ ڊائننگ ٽيبل. ڊائننگ ٽيبل تي. هاڻي اهو ٻڌاء ته ڇا کائيندين؟ جيڪو توهان گهرايو. بابا ڇوڪرا هيڏو ڏسجانء اهو مٽن ڏسيس ۽ هڪ دال به ڏسيس. ڏسيس نه وٺي به کيون اچجان چئو ڏسي موٽي نه اچي. نه نه ڏسي معنيٰ ڏسي پهريان ڏسي وائسي وٺي اچي. ڇا وٺي اچي؟ ڏسي وائسي وٺي اچي. ڇا؟ ڏسي وائسي وٺي اچي. مٽن ۾ هڪڙي ڀاڄي هجي ۽ هڪڙي اڌ دال به هجي. ڇا هجي؟ دال ۽ مٽن. مٽن ها. دال ۽ مٽن هجي، پاڻي به هجي ۽ هڪڙي ڪولڊ ڊرنڪ به هجي. ڇا هجي؟ ڪولڊ ڊرنڪ به هجي. ڪولڊ ڊرنڪ به هجي. ٻيو مڙئي خير آ. ٻيو خير لڳو پيو. ٻيو مڙئي ڇا آهي؟ خير لڳو پيو. خير لڳو پيو آ. مان ويو هوس اصل ۾ هيڏي گلشن حديد. جي. ڪاڏي ويو هوس؟ گلشن حديد ويو. گلشن حديد ويم. اتي جو مان جيئن گاڏي بيهاري، ڇا بيهاري؟ تان گاڏي بيهاري. گاڏي بيهاري اتي ئي. ته سامهون اچي پيو گڏهه گاڏو. ڇا پيو اچي؟ گڏهه گاڏو پيو. گڏهه گاڏو پيو اچي. گڏهه گاڏو جيئن آيو ته ان جو جيڪو پاسو لڳو گاڏيء کي. ڇا کي؟ پاسو لڳو گاڏيء کي. گاڏيء کي. گاڏيء کي جو لڳو پاسو ته مون کي ٺڪاء جو آواز آيو. ڇا آيو؟ ٺڪاء جو آواز آيو. آواز آيو. مان چيو يار لڳي ته گاڏي منهنجي آ. مان جو اچي ڏسان ته گاڏي سڄي رهڙجي وئي. ڇا ٿي وئي؟ سڄي گاڏي رهڙجي وئي. رهڙجي وئي. مان چيو يار هاڻي غريب ماڻهو آهي هن کي ڇا چوان مان؟ ڇا چوان؟ غريب ماڻهو آهي مان هن کي ڇا چوان؟ ڇا چوان؟ سو مان چيومانس ڇڏيس يار هاڻي غريب آهي ڇا ياد ڪندين ڀلا غريب آهي هليو وڃ. ڪاڏي وڃ؟ غريب آهي هليو وڃ. هليو وڃ ڇڏي ڏنومانس. وڃي مان گاڏي کڻي ويم سڌو مستريء ڏي. ڪنهن ڏي؟ تان سڌو گاڏي کڻي ويو مستري ڏي. مستري ڏي. مان چيومانس هن جو ڊينٽ ڪڍيس. ڇا ڪڍيس؟ ڊينٽ ڪڍيس. ڊينٽ ڪڍيس. مستريء ڊينٽ ڪڍيو. ڊينٽ ته ڪڍيائين وري مٿان ويهن هزارن جو بل به ڪڍيائين. ڇا ڪڍيائين؟ ويهن هزارن جو بل به ڪڍيائين. بل به ڪڍيائين. مان چيو يار بل ته ڪڍيو اٿئي 20,000 جو وڏو خرچو ٿي ويو آهي. ڇا ٿي ويو آهي؟ وڏو خرچو ٿي ويو. خرچو ٿي ويو وڏو پر غريب ماڻهو هو ان کي ڇا ڪيون. بهرحال مان اهو ان کي بل ڀريو. ڇا ڀريو؟ تان بل ڀريو. بل ڀريو گاڏي ٺاراهي هتي کڻي آيس. اڃا جو ڏسان ته معنيٰ ائين ڪارنر تي هڪڙو بنگلو هجي. ڇا هجي؟ ڪارنر تي هڪڙو بنگلو هجي. بنگلو هجي. مون کي ڏاڍو وڻيو. ڇا وڻيو؟ توکي ڏاڍو وڻيو. ڇا؟ بنگلو. بنگلو. مان چيو اهو وٺڻو آهي. ڇا ڪرڻو آهي؟ سائين. ڇا ڪرڻو آهي؟ باٿ روم ڪرڻو آ. نه اهو بنگلو وٺڻو آ. ها اهو بنگلو وٺڻو آ. آخر مان اهو وتم. ڇا ڪيم؟ اهو تان ورتو. وتو. وتو ته مان هاڻي پوء تون ملڻ آئين. ڇا ڪرڻ آئين؟ ڇا ڪرڻ آئين؟ مان ڪجهه نه ڪيو. مان ملڻ آيم. ملڻ آئين. مان ملڻ آيم. ملڻ آئين ته مان چيو ڀلا جيڪڏهن آيو به آ ته اڳو پوء ماني کارايانس ٿو. ڇا ٿو کارايانس؟ ماني کارايانس. ماني کارايانس ٿو. سو مان جيڪو مهمان ايندو آهي ان کي مانيء کان سواء نه ڇڏيندو آهيان. ڇا نه ڇڏيندو آهيان؟ مانيء کان سواء نه ڇڏيندو نه ڇڏيندو آهيان. ٻيو جيڪو به مهمان اچي، ڳوٺئون اچي يا شهر کان اچي، ان کي هونئن به مانيء کان سواء نه ڇڏجي. ڇا نه ڇڏجي؟ مانيء کان سواء نه ڇڏجي، بيستا نه ڇڏجي. مٿان وري جيڪو توهان ڪولڊ ڊرنڪ چئي ته مان ته ڪولڊ ڊرنڪ ضرور پياريندو آهيان. ڇا پياريندو آهيان؟ ڇا پياريندو آهيان؟ توهان کي خبر آهي نه. ڪولڊ ڊرنڪ جو چيم هاڻي. اڇا ڪولڊ ڊرنڪ پياريندو. ڪولڊ ڊرنڪ ضرور پياريندو آهيان ته جيئن اهو مهمان وڃي ڪري گهر ڏي گلا نه ڪري. ڇا نه ڪري؟ گلا نه ڪري. گلا نه ڪري. هاڻي مان هلان ٿو. ڇا؟ هلان ٿو؟ ها. ڇو؟ بس وڃان ٿو. ماني مون کي نه کپي. مان بس وڃان ٿو. ڇا؟ مان وڃان ٿو. ها. ڇو؟ بس مون کي ماني جي ضرورت نه آهي. بس تون منهنجي لاء آزار ڪيو آهي. هر هر جيڪو سڄو جملو تون پاڻ ڳالهاء نه. هڪ هڪ ڳالهه جيڪو تون چوين ٿو وري اهو مون کان به چورائين ٿو. ڇا؟ اهو وري مون کان چورائين ٿو. ها، مان هلان ٿو. پر ماني ته کايان نه. ماني مان نه کائيندم، ماني تون کائي ڇڏ. ڇا؟ ڇا؟ مان ماني نه کائيندم، تون کائي ڇڏ. ڇا؟ مان ماني نه کائيندم، تون کائي ڇڏ. ڇا چيم؟ نه نه، مان ماني نه کائيندم، تون کائي ڇڏ. تون ڇا؟ ٿڪ ڪري، ڇا؟ مان ماني نه کائيندم، تون کائي ڇڏ. تون ڇا؟ ڇا؟ مان ماني نه کائيندم، تون کائي ڇڏ. ڇا؟ مان ماني نه کائيندم، تون کائي ڇڏ. ها، ڇا؟ ڇا چيو؟ ها اهو مان چوان ڌوڙ پاء ڇا؟ ڇا؟ ڌوڙ پاء. ها بس مهرباني چڱو. معنيٰ ويهه نه ٿو ڇا؟ ها معنيٰ ويهه نه ٿو. ڇا؟ معنيٰ ويهه نه ٿو چئي ٿو. معنيٰ وڃين ٿو تون ڇا چيم؟ معنيٰ تون وڃين ٿو. تون به وڃين ٿو. تون به وڃين ٿو. ڇا؟ ڇا؟ ڇا چوچر ڪري ڇڏي پئسا ماني ماني ته پنهنجي جاء تي ڇا؟ معنيٰ وڃي ٿو تون. ماني پنهنجي جاء تي مان چيم ڇا؟ ڇا؟ دک ٿي. يار مان پڇان ٿو ڇا چيو ٻڌائي نٿو. هن کي ماني کائڻي ئي نه هئي.